اختطاف، اغتصاب، قتل وتنكيل. لا يديروا هكا في الدراري، علاه يجوا يدوا من الدار. نلقى هذا جاي طالع من هي، قال لي ماما وداوها الراجله ودا هارون، وقاعد يحفظ زعما باش يحفظ رمضان باش يدخل بالمسابقه باذن الله ب10 احزاب. الساعة مخطفوه. عذرا اماه، من اختطفوني ليسوا ببشر، الم يحن وقت محاسبتهم؟ اخوتي تعيشوا، هذا منزع اخوتي تعيشوا. لا بزاف بركات بركات. اليوم وليد بنته، البارح وليدي، وغدوه ان شاء الله، وغدوه ان شاء الله حتى الوقتاش. الى متى هذه الجرائم؟